حلب آغازتے ہو اگر حلب احترام نہ کہوے اگر حلب چھے کم تا باندے تا وڑ کا ٹلائے اتراؤ چاہتے ہیں کہ اگر خان کولا چھے پورو تا ہوتا چھے دا طالبان نہیں دا دے شہدگر دی انہوں نے اگر خان کولا تب جمعت کو ادھرے ہوئے یو نان پڑا کاس میٹرکولیٹ اوزان سے انہوں سبا الحاج ملکی سر کچھا سبی تک چھے دا الحاج دے چلو شکر الحمدللہ دا نم خوب قبائل لمن بخبر جن سے لور کو چھے الحاج پر سڑے دان سالی کیوں سے ہری ہوئے دان سالی کی الحاج نسی نشی جوڑے دائے الحاج چھے اللہ تا نزدی نہیں ویسے الحاج نشی جوڑے دائے سیخانے کے اوٹے گٹ لے سوک الحاج جوڑی کی میں ہو پکار دے چھے چھوڑو دینا نپوئی کہ بس پا الحاج باندے بار سڑے لی کنوں لکا مرائن کڑے ہو بلا تا پڑا لے کا بڑکو خر کو دے چھے لنچ کڑا رائے چھے تا او سا پر سابے تا کہ چھے تکلا حاج لے تلائی عمرے لے کہ اوزل تلائی بھی پکلا تے کہ ام نہ تلائی ماں پا خیال باندے عمرے لے حاج مدام سالی کی نن سبا قبائل ماشاءاللہ دے مونگے علاقے سی میں خلق مشان و کشان و خیار دی تا نت پر حالات نامہ چنچ کے دو باندے کی گی نت سوک دخپلے دے پارٹے دے حل بردارے نا باوجودم یو قاتل یو نامناسبہ خالق جاگا پہ علاقہ کے مونگو تاصل دوبارہ دا سیما مانی آدھی گی چکلہ بدا با منگل باگ کردے دو او مونگ سیو اوڑ تم نراب رکھو پہ 2008 کے پہ 2000 باشور اعتبار پر رکھو دے اوٹ پا شکل کی عزت میں نگوارو وہ دے خیر دے پارا نہ دے زان دے بد خیرے دے پارا نہ دے تاسے دے کم دے بد خیرے دے پارا آگا گڑا کے مون نہ دے پکار چکم آگا دی دنیا مون خیر نہیں ہوئے تاسے کے خیر نہیں ہوئے انشاءاللہ تعالیٰ جی سے مون دے تاسے سر دیر نیز دے تعلق و دیر مڑا جوان دے غم خادری کے شامل ہوں تاسے پارا خبرہ کے شامل ہوں امید لرم چکا خیرے دے سنگا ناستے میں اکڑو دے سنگا بندبست کرائے دا رنگ په خواخه او په شوق باندې وکړه خیر دا اوټم استعمال وای او دا اوټ د الله پاک ته تاسو د مونږ د خیر دوه ګرځي چې تاسو ته ډیر خیر ورسیږي مونږ ته هم خیر ورسیږي اسی په دې معنا الله ما بعد لاره ګرځي شو